Chers étudiants, chères étudiantes, bonjour. Dans cette vidéo, je vais vous expliquer la suite du cours problèmes économiques et sociaux. تحت طلب ديال مجموعة من les étudiants اللي يعجبهم la première vidéo اللي درت على l'explication ديال درت واحد la résumé en fait على هاد الموديول mais on n'a pas terminé l'explication de beaucoup de choses والأغلبية قالوا لي أنني ندير لهم لا suite دونك كنطلب بزاف على هاد الموديول هذا ce qui fait j'ai préféré أنني نكملو معاكم نحاول إن شاء الله نكمل معاكم هاد الموديول pour passer à l'explication des autres modules. Très bien. La séance dernière هدرنا ديك la vidéo على la croissance شرحنا la croissance et beaucoup de choses. Donc فهاد la vidéo غنهضروا على le produit intérieur brut ou là ce que l'on appelle le PIB. شنو هو le PIB tout simplement وخاصنا نعرفوا à quoi sert هاد le PIB. Très bien. Donc le PIB mesure la valeur de tous les biens et services finaux produits dans une économie pendant une période donnée. Donc, le PIB tout simplement il mesure la valeur de tous les produits et services finaux. Donc les produits et services finaux. Très bien. Les dans une économie pendant une période donnée. Tout simplement c'est une simple définition ولكن واحد الحاجه مهمه اللي خاص تعرفوا ان هاد لو بي بي كيتبازا لينا على لو كريتير قالوا que le PIB se base sur le critère de territorialité. شنو هي territorialité يعني هاد لو بي بي هذا كيهتم لينا بلو تيريتوار يعني باغ اكزومبل حنا بينا نحسبوا لو بي بي ديال المغرب باغ اكزومبل غادي نحسبوا هذا لي فالور ديال كاع لي بيان اي سيرفيس فينو اللي تصنعوا لينا في المغرب ماشي تصنعوا لينا في ان اوتر بي. تري بيان يعني كنهتموا بلا تيريتورياليتي في لو تيريتوار ماروكان اللي كنعتمدوا على لو تيريتوار كنا في لا فرانس كنعتمدوا على لو تيريتوار ديال لا فرانس اكسيتيرا. تري بيان دونك هاد parmi les questions اللي تيتحطوا غالبا في الكي سي ام ولا لو جون دي كيسيون اللي كيتحطوا سوا في الكي سي ام سوا في دي كونكور سي كيقولوا لكم شنو الفرق ما بين مثلا لو بي بي اي لو بي ان بي ابري غادي نعرفوا الفرق بيناتهم. تري بيان لو بي بي قلنا il se base sur le critère de territorialité. مزيان comprendre كيف قلنا il faut savoir que le PIB قلنا il se base على la territorialité يعني خاص si on veut par exemple calculer le PIB في واحد البلد خاصنا نشوفوا كاع لي زونتربريز اللي كاينين في داك البلد سواء كانوا دي زونتربريز مثلا يعني عندهم لا ناسيوناليتي ديال داك البلد ولا دي زونتربريز باردون اللي كيكونوا مثلا étrangère يعني الاصل ديالهم étrangère ولكن جاو المغرب تانستالو فيه وداروا البروجيات ديالهم ورياليزاو واحد لا ريشيس. سؤال مطروح واش هاد لي زونتربريز غادي نحسبوهم يعني غيدخلوا في الحساب ملي غنبغيو نحسبوا البي بي؟ لا ريبونس وي يعني غادي يدخلوا بحالهم بحال جميع لي زونتربريز اللي كاينين في داك البلد. دونك ملي كنبغيو نحسبوا لو بي بي ديال واحد البلد اللي كيهمنا هو لو برينسيپ دو لا تيريتورياليتي يعني sans tenant en compte la nationalité. كنشوفوش واش par exemple si on veut calculer le PIB ديال المغرب par exemple كنشوفوا le principe de territorialité et non pas la nationalité يعني هو la richesse créée par les entreprises في واحد le territoire quelle que soit leur nationalité.